نزيد مس الخير سي يوم اللي حكيك لونترينمون وقيلا تيوبليسي هذا شي لعب. السلام عليكم السيد فلاول، انا كنت زرت ماتش عدن ويغي مبليسر لا جومب دار دروا ليسكيو من بعد على ليكوغرافي فواند ديكولاسيون عقلان كاري ان شاء الله فيك ليسيون ان شاء الله ان شاء الله. الطبيب ثاني زفنا الياس مسيو الياس وكشبير الطبيب للمموض دونك يناغد بارابور لبليسيرينيس واثر الشريك الدنيا على بليسير سي كوم توتا في لاتا سي جو شويه على فاتي شويه سور ميماج باسكو نجم باقي لك زريت دوبي ديبي سيزون الى اونشيني تو لو ماتش الى اونشيني تو لو ماتش اون ساشون كو اون با بريباري ديبي سيزون تورا بور دير كو سي لا موفيز بريباراسيون سي با لكا سي لا نون بريباراسيون كاريمون باسكو اون با بريباري افيك لا بريباراسيون لا موتي دي سيزون سا فا اون ا ريكوبيري فيزيكمون مي يا كوم ميم لو كوميل نير. Malheureusement, elle est tombée vraiment dans un virage important pour le monde. Mais, Inch'Allah, les Mdoukaris vont faire le job. C'est un problème qui est très fréquent avec les footballeurs. C'est un problème de l'ischio jambier. C'est un décollement myope au niveau rotique de deux muscles. C'est deux muscles qui sont séparés. Inch'Allah, avec les soins, avec le travail, il doit être sérieux, il doit être bien sûr, ça passe avant tout. C'est une question de 15 à 20 jours, Inch'Allah, on va revoir Talbi sur le terrain. Et il va être buteur, Inch'Allah, il ne va pas manquer de son but. Inch'Allah. Merci, docteur.